السلام علیکم ناظرین، اڄ دی ویڈیو میں انشاءاللہ اپݨی سرائیکی زبان وچ بݨیندا پیاں سئیں۔ تمام دوستیں دی فرمائش دی وجہ سانگوں اڄ میں سوچے کہ سرائیکی وچ بݨائی ونڄے۔ سرائیکی ٻہوں مٹھی تے بڑی پیاری زبان ہے، تاں میرے کوں لڳدے کہ ساݙے وسیب تے ساݙے واسیاں واسطے نا سئیں، ساݙے دوستیں واسطے، ساݙے ارد گرد دے لوگ، ساݙا خطہ تحصیل جتوئی ضلع مظفر ڳڑھ دے لوگ زیادہ تر سرائیکی ہن سئیں۔ میں ہنیں دی فرمائش تے اڄ سرائیکی زبان وچ بݨیندا پیاں۔ اڄ دی ویڈیو اڄ کل دے موسم دے لحاظ نال بݨائی ویندی پئی ہے۔ اڄ کل کیونکہ اکثر افراد کوں کھانسی، نزلہ، زکام، بخار دی کیفیت اکثر تھئی رہ ویندی ہے، ڳلے اچ خراش ہوندی ہے، نزلہ واندھا رہ ویندے، جیکوں فلو آہدے سے، کیرا لڳا رہ ویندے، ہر وقت ڳلے اچ ڈھاندے، بار بار بندے کوں تھک آندی ہے، تھک سٹیندے، نک واندھا رہ ویندے۔ اے آلے کیفیات ہن، اور ہیں نزلے دی وجہ سانگوں، ہیں کھانسی دی وجہ سانگوں، ہیں کیرے دی وجوہات سانگوں لوگیں کوں بخار آ ویندے، اور بخار اینجھا آندے کہ سینہ بند تھی ویندے، سینے دے اتے بلغم ڄم ویندے۔ بلغم دے ڄمݨ دی وجہ سانگوں ایویں ہوکڑی دی آواز آوݨ پئے ویندی ہے، خشک کھانسی تھیوݨ پئے ویندی ہے۔ اے کیفیات ونڄ بݨدین۔ بندے بڑے پریشان ہوندن، آ ویندن میݙے دواخانے تے کہ حکیم صاحب، ساکوں شدید کھانسی ہے، فلاں ڈاکٹر کلے ڳئے ہیں، فلاں حکیم کلے ڳئے ہیں، فلاں بندے کلے ڳئے ہیں، لیکن کوئی فرق نہیں پوندا پیا۔ اڄ میں تہاکوں ہک اینجھیاں چیزاں ݙسیساں بڑیاں قیمتی، جیڑھا میݙے دواخانے دے اتے اکثر استعمال کیتیاں ویندین۔ اکثر دوست، میݙے علاقے دے لوگ او کاڑھے دے ناں توں مشہور ہے سے۔ اساں سئیں ساݙا دواخانہ کہ حکیم مولوی خلیل صاحب دامت برکاتہم عالیہ، ہنیں دی دکان تے ونڄو، ہنیں دے دواخانے تے ونڄو، ہنیں دے پنسار سٹور تے ونڄو، اتھوں ونڄ تے اے چیزاں گھن آؤ، او تہاکوں کاڑھا ݙیسن، تہاکوں ڳلے دی خراش ختم تھی ویسی، تہاکوں نزلہ جیڑھا واندھے او ہی ختم تھی ویسی، اے کیرے آلی کیفیت ختم تھی ویسی، نزلہ جیڑھا واندھا رہ ویندے، زکام دی وجہ سانگوں سر درد پوندے، شدید تکلیف تھیندی ہے، سینے دے اتے بلغم ٻجھا رہ ویندے، لیس دار کہیں ویلے ہوندے، کہیں ویلے خشک ہوندے، تے ہوندے واسطے ونڄو کاڑھا گھن آؤ۔ میں تہاکوں اڄ ہوں کاڑھے دا نسخہ ݙسیناں۔ میݙے دواخانے دے اتے معمول ہے، او لوگ گھن ویندن اور الحمدللہ اللہ دے حکم نال شفا یاب تھی ویندن۔ کاغذ پنسل چا گھنو تے نوٹ کر گھنو۔ اے سکرین تے وی موجود ہے، تساں انہیں کوں ݙیکھ تے لکھ گھنو اور میݙے دواخانے توں چاہے گھنو یا چاہے جتھوں گھنو، انشاءاللہ تہاکوں مل ویسی۔ ہیں کوں بݨیسو تاں ول رزلٹ ݙکھائے۔ تساں کیا کرݨے؟ گل بنفشہ، گاؤ زبان، برگ بانسا، ختمی تے خبازی، اے ساریاں چیزاں 6 6 گرام، ݙو داݨے تساں سٹیسو عناب دے، جیکوں ہاؤ ٻیر آہدے سے، چھوٹے جیہے ہوندن ایویں ٻیر دی کار، او انہیں کوں تھوڑا جیہا کٹ گھنسو، کٹ تے او سٹ ݙیسو۔ ݙو داݨے منقی دراکھ دے، تے ہوندے وچ ہک اے جیڑھی کاشت سٹ ݙیسو، ہک جیڑھا ٹکڑا اے جیڑھا ہووے پیا ملٹھی دا، اے مٹھی جئی ہوندی ہے، لکڑ ہوندی ہے بڑی زبردست۔ اے ساریں چیزیں کوں تساں ادھا کلو پاݨی دے وچ بھگو تے رکھ ݙیسو، پسا تے رکھ ݙیوائے۔ سمݨ کنے پہلے اونکوں اتنا جوش ݙیوائے، اتنا جوش ݙیوائے کہ باقی ہک پیالہ آن بچے۔ اوندے تھوڑی جئی مصری ملا گھنو یا تھوڑا جیہا ڳڑ ملا گھنو۔ نیم گرم پی تے تساں ونڄݨے سم۔ باقی جیڑھا پھوک بچا ہویا ہوسی، اوندے تھوڑا جیہا ٻیا پاݨی سٹ رکھیسو۔ صبح اٹھی تے ناشتے کلے 1 گھنٹہ پہلے دوبارہ ہونکوں ٻڑکیسو، ہونکوں چنڳی طرح تے جوش ݙیسو۔ جوش ݙیوݨ توں بعد ولا اتنا ہی ہک پیالے جتنا نیم گرم پیسو، گھنٹے ݙیڈھ گھنٹے بعد ونڄ تے ناشتہ کریسو۔ اللہ دے حکم نال انشاءاللہ اے نزلہ ہے، کھانسی ہے، سر دا درد ہے، کیرا ہے، سینے تے بلغم ڄمی کھڑی ہے، بلغم دی وجہ سانگوں بخار ہے، کھانسی دی وجہ سانگوں بخار ہے، اللہ دے حکم نال اے سارا دا سارا ختم تھی ویسی انشاءاللہ۔ انشاءاللہ جیڑھا بندہ اے گھن ویندے، اللہ دے حکم نال اللہ سئیں اونکوں شفا ݙیندے۔ اے میݙے دواخانے تے موجود ہے، چاہے جتھوں گھنݨا چاہو اتھوں گھنو، انشاءاللہ تہاکوں بڑا فرق پوسی۔ مزید معلومات واسطے میݙے نال رابطہ کریسو۔ حکیم وسیم احمد، حسینیہ دواخانہ اینڈ پنسار سٹور، مین بازار ڈمر والا شمالی۔